کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ برزی دمگاں برفگاری ءَ پد سارتی ءِ زور گیش۔ جتائیں دمگاں گیس پریشر ءِ کمی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ کوژک ٹاپ، زیارت موڑ، مسلم باغ، لکپاس، زیارت ءَ ہوار مزنیں کساسے ءَ برف رتکگ۔ بیلی ءَ چینکی اسٹاپ ءِ نزیک ءَ کوئٹہ ءَ چہ کراچی آؤکیں مسافر بس ڈرائیور ءِ غیر ذمہ داری ءِ سبب ءَ جہلیں کنڈے ءَ کپتگ۔ چرشی ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار 40 مردم بیران، بازینے ٹپی۔ بس ءِ چپی بوگ ءَ پد بس ءَ آس لگتگ، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سیکرٹری ٹرانسپورٹ اتھارٹی ظفر کبدانی ءَ گوشتگ کہ بیلہ ویل ءَ بس ءَ پیٹرول ءُ ڈیزل اسمگلنگ ءِ شاہدی نہ رستگ۔ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا ویل ڈرائیور ءِ بے پرواہی ءِ سبب ءَ پیش اتکگ۔ ٹپی بوتگیں مسافرے ءِ گوشگ اِنت کہ بس ڈرائیور واب کپتگ، چرشی ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان جہد کنگ ءَ کہ پاکستان ڈیفالٹ بہ کنت، گچین کاری ءِ وہد آئین ءِ تہا مقرر اِنت، آئین ءِ درچ ءَ گچین کاری کنائینگ بنت۔ پاکستان تحریک انصاف ءَ گوں I am F ءَ ردیں کالبند کتگ، پمیشکا مروچی پاکستان معاشی جنجالانی آماچ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ حاکمانی ذاتی ہرچ ءُ درچ کم بوگ ءَ نیاں، مہلوک گران نیادی ءِ کورچات ءَ دور دیگ بوگ ءَ اِنت۔ سرکار ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد گیش کتگ، I am F ءِ گورا روگ ءِ ماحول جوڑ کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ جہلی بلدیاتی گچین کاریانی وسیلہ ءَ کراچی ءِ سرا قبضہ ءِ کوشش کنگ بوتگ، ہرچ کس ءَ کٹتگ، آہاں مئے خیرات ءِ سبب ءَ کٹتگ۔ ما گچین کاری ءَ بہر نہ زرتگ ءُ مہلوک ہم چہ گچین کاری ءَ دور بوتگ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءَ گران نہادی ءِ سبب ءَ مزن وزیر شہباز شریف ءِ جند گروگ ءَ اِنت۔ پاکستان کیا تباہ کتگ، ایشی ذمہ دار کئے اِنت؟ سرکار ریلوے، ایئرپورٹ ءَ ہوار درستیں ادارہاں بہا کنگ لوٹیت، ما ہچ ادارے ءَ بہا کنگ ءَ نہ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ قومی اسمبلی ءِ 33 حلقہاں عمران خان امیدوار ءِ بستار ءَ بہر زوریت۔ پی ٹی I ءَ ضمنی گچین کاری ءَ بہر زورگ ءِ فیصلہ کتگ۔ امیدوار عمران خان بیت۔ پی ٹی I ءَ پیسری وڑ ءَ اے گچین کاری ءَ ہم باج برت۔ ڈالر ءِ نہاد ءَ گیشی برجاہ، بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹربینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 4 کلدار 40 پیسہ ءِ گیشی، چرشی ءَ پد ڈالر ءِ نہاد 267 کلدار ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں سئے روچ ءَ انٹربینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 36 کلدار 11 پیسہ ءِ گیشی کتگ۔ مستونگ ءَ برف گواری ءِ سبب ءَ موسم سک سارت بوتگ۔ برف گواری ءُ ترندیں سارتی ءِ سبب ءَ درجہ حرارت منفی 8 ءَ گیش ریکارڈ کنگ بوتگ۔ مستونگ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگ ءَ برف گواری ءُ ہورانی رد برجاہ اِنت۔ واشوک ءَ مہلوک ءِ واستہ جوڑ کتگیں کروڑاں کلدار ءِ پارک مہلوک ءِ واستہ کارآمد نہ اِنت۔ 2016 ءَ اے پارک جوڑ کنگ بوتگ، بلے پارک ءِ جتگیں چیز ءُ درچک تباہ اَنت۔ گوستگیں 7 سال ءَ سرکار ءُ ادارہاں پارک ءِ نیمگ ءَ ہچ وڑیں دلگوش نہ داتگ۔ اوستہ محمد ءِ دمگ محمد چانڈیو محلہ ءَ ورگی آپ ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ دومی نیمگ ءَ پی ایچ ای اوستہ محمد ءِ بے پرواہی ءِ سبب ءَ آپ ءِ پائپ لائن پرشت ءُ پروش اَنت، چرشی سبب ءَ دمگ ءَ آپ بیگواہ اِنت۔ ہار ءِ سبب ءَ اثرمند بوتگیں مردم ترندیں سارتی ءَ جنجالانی آماچ۔ اثرمندانی مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ ایدگہ ادارہانی نیمگ ءَ ہار آماچانی ہچ وڑیں کمک کنگ بوہگ ءَ نہ اِنت۔ نصیر آباد، صحبت پور ءُ ایدگہ دمگاں مہلوک جنجالانی آماچ اَنت۔ تیوگیں ملک ءَ درمانانی نہاداں بے کچ ءَ گیشی بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ جان سلامتی پڑ سک باز اثرمند اِنت۔ یک ماہی ءِ نیام ءَ 13 درمانانی نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ سرجیکل چیزانی 180 ءَ گیش کنگ 450 ءَ سر بوتگ۔ لسبیلہ university of agriculture and marine sciences ءَ چین ءِ کمک ءَ بلوچستان ءِ تیابدپی دمگ ءَ مینگرووز کشگ ءِ عمل بندات۔ تیابدپی دمگ ءَ دریاورداں سرپدی دیگ ءِ واستہ گامگیج زورگ بیت۔ جعفر آباد ءَ آرت ءِ تنگی برجاہ، سرکاری آرت ہم نیزگاریں مردماں رسگ ءَ نہ انت۔ آرت نہ رسگ ءِ سبب ءَ زالبولاں زہرشانی درشان کتگ۔ مہلوک آرت ءِ واستہ در پہ در انت۔ مہلوک ءَ یوٹیلیٹی اسٹور ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ۔